درود میفرستم به بینندگان عزیز رادیو آزادی، به همه آنهایی که در این صبح بر وقت به آزادی ویدیو کانال مخصوص رادیو آزادی پیوستند تا اینکه در چند دقیقه تازه ترین خبرهای تاجیکستان و جهان را بشنوند. شعله گلخوجه هستم چون همیشه در خدمت شما عزیزان و سپاس میگویم که ما را همراهی میکنید. خب امروز شنبه هست 16 اکتبر و نخست آغاز میکنیم از وضع باد و هوا. امروز و فردا در دوشنبه هوای نااستوار پیشگویی شده است. هواشناسان میگویند حرارت هوا یک بار تا 10 درجه پایین رفته. گرمی روزانه همگی 9 درجه خواهد بود. در پایتخت تاجیکستان نخست باران باریده بعد از ظهر احتمال دارد که باران به برف تبدیل یابد. در اکثر منطقه‌های کشور همین گونه هوا پیش بینی می شود. از این خاطر پوشیدن لباس گرم را فراموش نکنید. ولی ما در پراگ هوای آفتابی داریم. حالا همگی 8 درجه گرم است ولی حرارت هوا در جریان روز در پایتخت جمهوری چک تا 21 درجه می شود. هوای مسکو نیز از پراگ ماندنی ندارد، فقط اینکه گرمیش 3 درجه کمتر است. یعنی امروز مهاجران تاجیک می توانند دلپور باشند که در پایتخت روسیه باران نمیبارد و گرمی 18 درجه را تشکیل خواهد داد. خوب، در برابر نبض هوا و نبض خبرها را هم در دست داریم. امروز قرار است در شهر خاروغ جلسه نتیجه گیری از فعالیت حکومت ولایت مختار کوهستانی بدخشان برگزار شود. یادگار فیض رئیس ولایت بدخشان روز گذشته در صحبت با همکاران ما گفت که این جلسه به منظور نتیجه گیری از کاری مقامات محلی ولایت در یک ماه آخر صورت میگیرد. رئیس تازه تعیین در پاسخ به این سوال که آیا بر ضد گروه‌های جنایتی یا اشخاص علیحده عملیات مخصوصی انجام می شود یا نه گفت که اگر آرامی نمی شد جلسه فعالان ولایت را برگزار نمی کردیم. یادآور می شوم که یادگار فیض در تاریخ 1 اکتبر با یک فرمان پرزیدنت علی رحمان به مقام اجرا کننده وظیفه رئیس ولایت بدخشان تعیین شد. مقامات انتظامی روز 15 اکتبر با پخش اظهارات ویدیویی توسط وبسایت وزارت کارهای داخلی گفتند که علیه ساکنان آسایشته هیچ عملیات راه اندازی نمی شود. عین زمان در اظهارات گفته می شود که افراد جنایتکار که از اطاعت کردن به قانون و طلب سپردن سلاح خودداری می کنند طبق طلبات قانونگذاری اقدام‌های راه‌اندازی می‌شود. نهادهای انتظامی به دیگر اشخاص تحت جستجو رسما هشدار دادند که به مقامات حفظی حقوق حاضر شوند وگرنه بعد به آخر رسیدن مهلت معین گردیده پشیمانی فایده ندارد. در بیانیه استودی بین اداروی تامین امنیت در ولایت بدخشان همچنین گفته می‌شد که از ماه گذشته تا کنون مقامات انتظامی مقدار زیادی سلاح و مهمات جنگی را در بدخشان مصادره کردند و در این مدت از میان 21 نفر متهم به جنایت 11 نفرشان اختیاری به مقامات تسلیم شدند. در اظهارات مقامات قدرتی از عملیات کوششی انتقال سلاح و مواد مخدر در ناحیه شغنان یاد شده. ذکر می شود که گروه‌های متشکل جنایی در ناحیه شغنان و شهر خاروغ عین زمان کوششی از افغانستان و دیگر منطقه وارد نمودن سلاح، مهمات و مواد مخدر را دارند. مقامات قدرتی در اظهارات خود همچنین گفتند از سرکردگان گروه ها و ساکنان علیحده شهر و ناحیه های ولایت بخصوص شهر خاروغ 136 عدد سلاح مصادره شده است. در اظهارات مذکور اینچنین گفته می شود که ساکنان ولایت بدخشان تاجیکستان تا حال 71 میلیون سومانی قرضهای خود را به بانک‌های کشور بازپس ندادند. ستاد این مبارزه با قاچاق مواد مخدر و اسلحه غیرقانونی در بدخشان در این منطقه میگوید که بعد آن تشکیل شده است این ستاد چون رئیس جمهور علی رحمان با یک لحن تند مقامات ولایت را تنقید کرد که نمیتوانند مانع جنایتکاری در منطقه شوند. امروز مراسم جنازه فخرالدین صابرов سخنگوی خدمات گمرکی تاجیکستان دایر میگردد. پالکوونیک 51 ساله گمرک بعد از ظهر دوشنبه 15 اکتبر در بیمارستان قره بالا درگذشت. فخرالدین صابرов روز شنبه 13 اکتبر در حالت بیهوشی در نزد ایستگاه تلویزیونی سفینه پیدا شد. صابرov یک هفته قبل در مقام سخنگوی خدمات گمرک تاجیکستان تعیین شده بود. فعلا از طرف دوستانی و مقامات وزارت امور داخلی تاجیکستان تفتیش حادثه آغاز شده است. نزدیکان خبرنگاری سابق تلویزیون تاجیکستان روز 14 اکتبر به رادیو آزادی گفتند که افراد یا فرد ناشناس روز 13 اکتبر با آلات سخت به سر فخرالدین صابرov زده از جای حادثه گریختند. اما وزارت کارهای داخلی تاجیکستان دیروز با نشر نوار از کامراهای مدار بسته گفت که هیچ حمله به صابرov صورت نگرفته است
фахриддин собиров бинобар афтодан дар роҳ ва бархӯрдани сараш дар ҷисми сахт осеб дида беҳуш шудааст. сухангӯи хадамоти гумрук баъди осеб дидан ва ҳатто баъд аз ҷарроҳӣ 4 соата ба ҳуш наомада даргузашт. аз ӯ 2 фарзанд боқӣ монд. ширкати барқи тоҷик бо нашри як баёния сабабҳои гароншавии нархи қувваи барқ дар тоҷикистонро шаҳр дод. мақомоти ин ширкат расман эътироф карданд ки сабаби аслии боло рафтани нархи барқ барои сокинон ин қарздории худи ширкат мебошад. тавре ҳам мо дар барномаҳои қаблӣ радиои озодӣ хабар дода будем. бар асоси қарории ҳукумати тоҷикистон сар аз 1 ноябр нархи барқ дар тоҷикистон 15% боло меравад. то ин вақт ҳар 1 киловаттсоат нирӯи барқ барои аҳолӣ наздики 17 дирҳам арзиш дошт ва акнун 1 киловаттсоати он ба тақрибан 20 дирҳам баробар шуд. барқи тоҷик мегӯяд таҳлилҳои аз тарафи мутахассисони соҳа ва коршиносони байналмилалӣ гузаронида шуда собит сохтанд ки ин ширкат бо тарифҳои пешина ягон имконият надошт ки аз қарз раҳо гардад ва дар лоиҳаҳои инвеститсионии байналмилалӣ ширкат намояд. аммо масъулини барқи тоҷик бовар доранд ки барои ҳар муштарӣ дар алоҳидагӣ он қадар таъсири гаронӣ надорад, вале ба гуфтаи масъулини ширкат ин барои пешрафти соҳа ва пешрафти иқтисодиёти тамоми кишвар خیلی مهم است. مسئولین برق توجیک همچنین ایده‌های قبلی خود را تکرار کرده میگویند با نظر داشتی بالاروی حالا هم نرخ برق در تاجیکستان یکی از ارزان‌ترین ها در میان کشورهای مشترک المنافع است. خب ما به این موضوع بازم در برنامه خبری رادیوی آزادی برمیگردیم و همچنین از نگرانی ساکنان هم خواهیم گفت که میگویند بازم بالاروی نرخ برق به جیب به این هم تیهی آنها ضربه میزند. و همه اون نفرانی که همین لحظه با ما پیوستند دیگر بار درود میفرستم و امیدوارم که تا آخر برنامه شما ما را همراهی میکنید. یک افسر نیروهای مرزبانی تاجیکستان شنبه 13 اکتبر در نویه همدانی در دریای پنج غرق شده. سهراب قاسموف 27 ساله سردار یکی از دیدبانگاه‌های سرحدی قسم نظامی در نویه همدانی بود. در پی دریافت خبر که مرز شکنها سرحد را از سمت افغانستان عبور کردند، قاسموف برای نظارت میرود، اما در دریا غرق شده تا رسیدن امدادگران به هلاکت میرسد. سرباز قطاری خدایدادوف که افسر رو همراهی میکرد کوششی برآوردن او را میکند، اما بنابر سردی به این کار موفق نمیشود. جسد سهراب قاسموف بعد تشخیص به زادگاهش دهه متوی نویه باباجان غفورов برده شد، ولی سرباز خدایدادوف در حالت وزنین در بیمارستان بستری کرده شد و حالا به خود آمده است. این سرباز یک سال پیش از کمیسریت حربی شهریست رفشان به خدمت جلب شده بود. خب نگاه میاندازیم به خبرهای مهم جهانی. پرزیدنت آمریکا دونالد ترامپ میگوید که غیب زدن ژورنالی جمال خاشقچی را با شاه عربستان بررسی کرده. کاتب دولتی آمریکا مایک پامپئو را برای ملاقات با شاه سلمان فوراً فرستاده است. شاه سلمان گفته است که درباره خاشقچی اطلاع ندارد. این ژورنالیست 2 اکتبر به کنسولگری عربستان سعودی در استانبول وارد شد و دیگر به نام و نشان گشت. این اطلاع را دونالد ترامپ در توییترش نوشته است. در صحبت با خبرنگاران ترامپ گفت احتمال خاشقچی را قاتلان خود سر کشته باشند. منصبداران ترکی میگویند که خاشقچی 2 اکتبر در کنسولگری این کشور واقع در استانبول کشته شده است. عربستان سعودی این اطلاع را قاطعانه رد میکند. دیروز گروه مشترک مفتشان سعودی و ترکی تفتیش قرارگاه کنسولگری را آغاز نموده. صبح امروز آن را به پایان رساندند و احتمال به این زودی ها تفصیلات در این باره نشر شود. خوب اگر همین گونه شد گوش به قمار باشید. به اصلاح ما حتما در برنامه خبری برای شما در این باره بازم خواهیم گفت. برمیگردم به تاجیکستان. در تاجیکستان روزهای فرهنگی ترکمنستان با حضور بیش از 350 هنرمند و آوازخوان برگزار شد. همکاران ما میگویند آن چیزی که از این چهره‌بینی به خاطر ماند این مدح و ثنای قربانگلی بیردی محمد رئیس جمهوری ترکمنستان بود که بسیار تماشابین ها را در حیرت گذاشت. برابر با اسم پرزیدنت کشور همسایه بسیار تماشابینان با واژه ارقدک هم شناس شدند که عنوان دیگری پیشوای مردم ترکمنستان بوده است. بر اساس برنامه هنرمندان ترکمن در شهر دوشنبه نخست نمایش هنرهای مردمی ترکمنستان را پیشنهاد و بعدا در استانخانه ملی تاجیکستان کتاب قربانگلی بیردی محمدوف ترکمنستان قلب شاهرای بزرگ ابریشم را معرفی کردند.
маҳдусанои қурбонгулӣ берди муҳаммадов аз сӯи ҳунармандони туркман ҳанӯз аз лаҳзаҳои аввали берун шудани онҳо аз қатори роҳи оҳан шоми 15 октябр шурӯъ шуд. Тақрибан ҳамаи ҳунармандони туркман бахши асосии суҳбаташонро ба тавсифи президенташон бахшида буданд. Аммо Нели Аралов, ходими фарҳанги Туркманистон, аз ҷумлаи Вазофони Арқадаг аст. Ӯ дар суҳбат ба Радиои Озодӣ аз сиёсати хиратмандонаи Берди Муҳаммадов ба такрор васф мекард ки ба гуфтаи ӯ кишвараш дар зери раҳбарии Арқадаг тараққӣ дорад. Ба қавли таҳлилгарон, Туркманистон аз камтарин кишварҳои худкомаест ки дар он маҳбусанои шахси аввал ба ифрод расидааст. Телевизионҳои давлатии ин кишвар шабона рӯз барномаҳои худро бо мадҳи шахси аввал мебахшанд. Чунин ваз дар замони раҳбарии аввали Туркманистон Сафармурод Ниёзов шурӯъ шуд ва Қурбонгулӣ Берди Муҳаммадов низ онро идома дод. Фарқ дар ин аст ки баъди марги Ниёзов дар соли 2006 ки худро туркманбошӣ ё пешвои туркманҳо гуфта буд, мардумро ба парастиши шахсияти президенти нав водор карданд. Маҳдусанои шахси аввал дар Тоҷикистон ҳам чизи нав нест, аммо як иштирокдори рӯзҳои фарҳангии Туркманистон дар Душанбе гуфт: туркманҳо дар маҳд тоҷиконро ба 1-0 зада. Хуб, ва як хабар дигар ҳам дорам. Доистони кули Тоҷикистон як марди сокини Душанберо барои гирифтор кардани нафари дигар ба вируси СПИД ба 3 соли зиндон маҳкум кард. Ин ҷавон ки аз ӯ АА ном бурда мешавад, барои дидаву дониста бо вируси норасоии масъулияти одам сироят кардан айбдор шудааст. Доистони кул рӯзи 15 октябр хабар дод ки ҳамон АА оиди бемории СПИД буданаш моҳи апрели соли равон аз ҷониби мақомоти тандурустӣ огоҳинома гирифта буд, аммо бо мақсади қонеъ кардани нафси шаҳвонии худ ӯҳдадории хатии зикршудаашро риоя накарда дидаву дониста зани 30 соларо сироят кардааст. зимнан моҳи августи соли равон додгоҳи ноҳияи шаҳри Туз як занро барои гирифтор намудани чанд мард ба вируси СПИД ба 1 соли зиндон маҳкум карда буд. Ба ҳисоби миёна ҳар рӯз дар Тоҷикистон аз 3 то 4 нафар ба ВИЧ вируси норасоии масъулияти бадан олуда мешудааст. Танҳо дар 3 моҳи аввали соли ҷорӣ дар бадани 321 нафар ин дард ошкор шуд. рақаме ки дар нигоҳи аввал намешавад ба он бовар кард, аммо воқеият чунин аст ки ҳар моҳ дар як кишвари хурди Тоҷикистон дасти кам 100 нафар олудаи ин вирус мешаванд. мақомоти вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии Тоҷикистон гуфтанд дар миёни олудашудаҳо аз 3-2 нафарашон тавассути иртиботи ҷинсӣ ба ин беморӣ печиданд. 90% онҳо аз 15 то 49 солаанд. ба гурӯҳи осебпазир дар баробари ин вирус мӯътадони маводи мухаддир, муҷриёни корӣ ва ҳам онҳое дохил мешаванд ки иртиботи бебанду бори ҷинсӣ доранд. теъдоди онҳое ҳам ки аз роҳҳои номаълум ба ин беморӣ гирифтор шуданд маълум нест ва зиёд аст. хуб, бинандагони азиз, тавре аз паёмҳои қаблии шумо бармеояд теъдоди бештари шумо дар робита ба қурби рубли русӣ аз мо суол мекунед. аз ин хотир ман тасмим гирифтам ки барои шумо қурбро бигӯям ки чӣ хел аст ва дар бонкҳои Тоҷикистон ҳоло 1000 рубли русӣ бо 142 сомониву 50 дирам иваз мешавад. 142 сомониву 50 дирам. ва дар бонкҳо ҳамин гуна $100 бо 942 сомонӣ харидорӣ шуда бо 943 сомонӣ фурӯхта мешавад. хуб, бинандагони азиз, агар боз ягон саволе доред ки шуморо ором намегузорад ва фикр мекунед ки он муҳим аст ва ба ҳаёти садҳо ҳазорҳо нафар дахл дорад, пас ба мо муроҷиат кунед. ҳамкорони мо талош хоҳанд кард ки ин мавзӯъро пайгирӣ кунанд ва воқеъбинона онро ба саҳми шумо бирасонанд. хуб, ва агар хабару акс ва видеоҳое доред ва ё шоҳиди ягон ҳодисае шудед, тариқи имо, вайбер ва вотсап ба мо фиристед. рақамро навишта кунед: 420 724 053 959. бозам такрор мекунам: 420 724 053 959. агар мо дидем ки ин мавзӯъ муҳим буд, мо ҳатман онро пайгирӣ мекунем. шуморо бо хабарҳои бештар дар сархати хабарҳо мунтазир мешавем. баъд аз 3 соати дигар.